بلوچ جسٹس فورم کی جانب سے پسنی جیٹی کی عدم بحالی کے خلاف پسنی پریس کلب کے سامنے احتجاجی دھرنا۔ دھرنے سے بلوچ جسٹس فورم کے عبدالرسول بلوچ نے خطاب کرتے ہوئے کہا کہ پسنی جیٹی سے علاقے کے لوگوں کی معیشت منسلک ہے، جس کی عدم بحالی سے علاقے کی معیشت بیٹھ گئی ہے۔ یہاں کے غریب عوام نان شبینہ کے محتاج ہیں، جبکہ منتخب نمائندوں اور سیاسی پارٹی اس اہم مسئلے پر غیر سنجیدہ ہیں۔ انہوں نے کہا کہ پسنی جیٹی کی بحالی کے لیے جاپانی گرانٹ کے پیسوں کو بروئے کار نہیں لایا جا رہا اور پسنی شہر کو ایک سوچے سمجھے منصوبے کے تحت نظر انداز کر کے پسماندگی کی طرف دھکیل دیا جا رہا ہے۔ انہوں نے کہا کہ اگر اس متعلق سنجیدگی دکھائی نہیں گئی تو بلوچ جسٹس فورم ہر ہفتے اپنا احتجاج ریکارڈ کرے گی اور اس متعلق احتجاج کا دائرہ کار وسیع کریں گے۔ مرچی مئے پسنی ءَ جیٹی ءِ لاوارث جیٹی، کس ادا انٹرسٹ نہ ایں، نہ سیاسی پارٹی، نہ عوامی نمائندہ، نہ مخلوق ءَ را بھی من نہ گندگا ایں کہ پریشر دئیگا وتی لیڈراناں کہ جیٹی ءَ را پرچہ شما سرا زور نہ دیئے، ایشی ءَ را ڈریجنگ یا گودی شکل ءَ۔ حالانکہ ایشی ءِ پنڈ ایراں، جاپان ءِ 80 کروڑ کم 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 25 ءَ نوں ٹچ آں۔ اچھا، جنوبی بلوچستان پیکج ءِ تقریباً 1 ارب 25 کروڑ جنوبی بلوچستان پیکج ءِ ایراں۔ اے بارہ من افسوس ایں گپے، قوم پرست پارٹی، پارلیمنٹ پرست پارٹی، اختر مینگل ءِ بہ بی، مالک ءِ بہ بی، اسد ءِ بہ بی، XYZ ءِ بہ بی، اے پرچا انٹرسٹ نہ ایں پسنی واسطہ؟ پسنی ءِ ہمیشانی ورکر اشانا پرچا اے سوال ءَ جست نہ کناں کہ پسنی ءِ جیٹی سرا شما نہ گپ کنے، نہ جاک کنے، نہ یا ہمے پنڈاں استعمال کنے، کوشش کنے۔ ہر کس وتی علاقہ، تعلیمی چوک، وڈ و پلانی، شما یعنی ووٹ واسطہ کنگا یا بلوچ قوم ءَ را مجموعی حوالے زیرگا ہے؟ در ساحل وسائل گپ کنے، بلے منا لگی علاقہ پرست شما۔ یکی تربت ءَ محدود ہیں، یکی وڈ ءَ محدود ہیں، یکی استے دشت ءَ محدود ہیں، یکی گوادر ءَ محدود ہیں۔ ایشی ءَ را بلوچ قوم دوستی نہ گوشاں۔ ایشی ءَ را صرف وتی ذاتی مفاد ما سرپد ما گوشاں۔ پسنی ءِ درسیں پارٹیانی لیڈر، ہمے پارٹیانی لیڈر باید وتی نمائندان جست بکناں۔ اور ما انشاءاللہ انوت بندات کتا پسنی ءِ جیٹی ءِ واسطہ۔ انشاءاللہ ما ہر جمعہ ءَ ہمے جاگہ ءَ احتجاج کنیں اور ما ایشی ءَ را چینج بھی بوت کت کنیں۔ ما انو وتی پلان ءَ نہ گوشیں، ما پسنی عوام ءَ زوریں، یقیناً پسنی مخلوق مارا ساتھ داں۔ ما ایشی ءَ چینج کنیں، آخری ءَ ما انچیں شکل اختیار کنیں، ما ادا سسٹم ءَ را جام کنیں، پسنی جیٹی نہ بی تو بھی گڑا ادا نہ چکرے، جام بے وتی ہما ہر جاگہ آئے ہمودا بے۔ او مئے فیصلہ ایں، ایشی ءَ ما یل نہ دیے۔ ما تو ہمے سرپد ہے کہ ما آ وڑ نہ ایں، پسنی عوام تیار ایں، منظم ایں۔ اور انشاءاللہ منا لگی وتی چکانی مستقبل ءِ خاطرا جیٹی ءِ واسطہ اوشتی، وتی نمائندہانی گٹا گے انشاءاللہ۔